السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. سنصلح في هذه الحصة التمرين عدد 8 صفحة 16 من الكتاب المدرسي الخاص بالسنوات التاسعة. يقول السؤال الأول من هذا التمرين: بين أن العدد 5 قوة 103 إلا 2 ضارب 25 قوة 50 قابل للقسمة على 15. إذا لنا 5 قوة 103 إلا 2 ضارب 25 قوة 50 تساوي 5 قوة 103 إلا 2 ضارب 25 يمثل 5 قوة 2، ثم لنا قوة 50 تساوي إذن 5 قوة 103 إلا 2 ضارب، إذا لنا قوة يعني نضرب الدليلين تساوي 5 قوة 100. إذا نذكر هنا أنه إذا كان لنا قوة M فهي تمثل قوة N ضارب M. ثم لنا هنا 5 قوة 103 وهنا 5 قوة 100. نلاحظ أن 5 قوة 103 تمثل 5 قوة 100 ضارب 5 قوة 3. لماذا؟ لأنه إذا كان لنا قوة N مع M فهي تمثل قوة N ضارب قوة M، وهنا لنا 103 تمثل 100 مع 3. إذا 5 قوة 100 مع 3 تساوي حسب هذه القاعدة 5 قوة 100 ضارب 5 قوة 3 إلا 2 ضارب 5 قوة 100. إذا لاحظوا العامل المشترك 5 قوة 100. لنفكك هذه العبارة إلى جزاء، إذا تصبح 5 قوة 100 ضارب، إذا 5 قوة 3 في مرة أولى إلا ثم في مرة ثانية إلا 2. لا ننسى أننا نريد أن نبين أن هذا العدد قابل للقسمة على 15. إذا لنحسب ما بين قوسين يساوي 5 قوة 100 ضارب، هنا الأولوية للقوة، إذا 125 5 قوة 3 إلا 2. 125 إلا 2 تمثل 123. إذا نتحصل على 5 قوة 100 ضارب 123. إذا هذا العدد يكتب، إذا 5 قوة 100 يكتب 5 قوة 99 ضارب 5 قوة 1. ولاحظوا هنا أن 123 هو مضاعف ل3 حيث يكتب 3 ضارب 41. إذا لاحظوا أن هذا العدد هو قابل للقسمة على 5 وقابل للقسمة على 3، إذا فهو يقبل القسمة على 15. نمر للمثال الثاني أو السؤال الثاني. يقول إذا السؤال الثاني: بين أن العدد 243 قوة 1001 إلا 13 ضارب 3 قوة 5000 يقبل القسمة على 6. إذا لنكتب هذا العدد 243 قوة 1001 إلا 13 ضارب 3
قوة 5000. نريد أن نبين أن هذا العدد يقبل القسمة على 6. إذا لنبين أنه يقبل القسمة على 2 وعلى 3. إذا لاحظوا أن 243 هي من مضاعفات 3. إذا سنفكك هذا العدد 243 إلى جزاء عوامل أولية. إذا لنفككه. إذا لنا على 3 81، على 3 27، ثم على 3 9، على 3 3، وعلى 3 1. إذا 243 يمثل 3 قوة 5 عند تفكيكه إلى جذاع عوامل أولية. ثم لنا قوة 1001 إلا 13 ضارب 3 قوة 5000. نواصل. إذا قوة لنا 3 قوة 5 ثم قوة 1001. نضرب الدليلين فنتحصل على 3 قوة 5005 إلا 13 ضارب 3 قوة 5000. إذا دائما نفكر في التفكيك في مثل هذه الحالات. إذا لنا 3 قوة 5005 تمثل 3 قوة 5000 ضارب 3 قوة 5 إلا 13 ضارب 3 قوة 5000. إذا العامل المشترك هو 3 قوة 5000. إذا يساوي، نواصل، 3 قوة 5000 ضارب، إذا يساوي 3 قوة 5000 ضارب، إذا 3 قوة 5 إلا 13 تساوي 3 قوة 5000 ضارب. إذا منذ حين قلنا أن 243 تمثل 3 قوة 5. لنحسبها الآن. إذا 3 قوة 5 تمثل 243 إلا إذا 13 ما بين قوسين يصبح لنا 230. إذا وضارب 3 قوة 5000. لا ننسى أننا نريد أن نبين أن العدد قابل للقسمة على 6، يعني قابل للقسمة على 3 وعلى 2. إذا هنا 3 قوة 5000 تمثل 3 قوة 4999 ضارب 3 قوة 1، ثم 230 مضاعف ل2 حيث يكتب 2 ضارب 115. فنحصل بذلك على أن هذا العدد هو مضاعف ل3 ومضاعف ل2. إذا فهو يقبل القسمة على 3 وعلى 2، بالتالي يقبل القسمة على 6. نمر للسؤال الثالث. يقول السؤال الثالث: بين أن العدد 8 قوة 666 مع 5 ضارب 2 قوة 2000 قابل للقسمة على 12. 8 قوة 666 مع 5 ضارب 2 قوة 2000. إذا لاحظوا هنا كذلك أن 8 تمثل 2 قوة 3، ثم لنا قوة 666 مع 5 ضارب 2 قوة 2000. إذا تساوي 2
قوة. إذا نضرب الدليلين، 3 ضرب 666 تمثل 1998 مع 5 ضرب 2 قوة 2000. إذا لنبين أن العدد قابل للقسمة على 12، إذا لابد أن نبين أنه يقبل القسمة على 4 وعلى 3، على 4 وعلى 3. إذا لنا هنا 2 قوة 1998 مع 5 ضرب 2 قوة 2000. إذا 2 قوة 2000 تمثل 2 قوة 1998 ضارب 2 قوة 2، ولنا 5. إذا عوضنا 2 قوة 2000 ب2 قوة 2 ضرب 2 قوة 1998، ثم إذا مع 2 قوة 1998. إذا يساوي، لنحسب هذا العدد مع اعتبار أن الأولوية للقوة، و2 قوة 2 تمثل 4 ضارب 5 تمثل 20. إذا ضارب 2 قوة 1998 مع 2 قوة 1998. إذا ضارب 1. 1 هو عنصر محايد بالنسبة لعملية الضرب. إذا العامل المشترك كما ترون هو 2 قوة 1998. يساوي إذا 2 قوة 1998 ضارب 1 مع 20، يعني ضارب 21. نريد أن نبين أن العدد قابل للقسمة على 12، يعني فلنبين أنه يقبل القسمة على 3 وعلى 4. إذا 2 قوة 1998 تمثل 2 قوة 1996 ضارب 2 قوة 2 ضارب. إذا 21 هو مضاعف ل3 ويمثل 3 ضارب 7، يساوي إذا 2 قوة 1996 ضارب 2 قوة 2 يعني 4 ضارب 3 ضارب 7. وحيث أن هذا العدد يقبل القسمة على 4 وعلى 3، إذا فهو يقبل القسمة على 12. إذا لاحظوا أن العدد مضاعف ل4 ومضاعف ل3، إذا فهو يقبل القسمة على 4 وعلى 3، بالتالي فهو يقبل القسمة على 12. هكذا نكون قد أنهينا هذا التمرين. شكرا لكم على حسن المتابعة، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.